حضرت جواد رضی اللہ تعالیٰ عنہ، 16 سال۔ انہیں نے نبی سئیں نال 16 سال۔ 16 سال، سبحان اللہ، گزارے نے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ناظرین، میں ہاں ڈاکٹر محمد عباس، تساں ݙیہدے پئے کے ٹی وی نیوز۔ اڄ اساں موجود ہیسے سئیں، سبحان اللہ، کہ صحابہ کرام دے مزارات تے۔ صحابہ کرام رضی اللہ تعالیٰ عنہ جنہیں نبی سئیں کوں ݙٹھے سئیں، سبحان اللہ۔ اے قلعہ ڈیراور تے اتھاں صحابہ کرام دی مزار تے جیڑھے خدمت گزار ہن، جناب بھائی محمد افضل صاحب، فضل حسین۔ فضل حسین صاحب، تے انہیں کنے پچھسوں کہ کوئی ساکوں صحابہ کرام دے مزارات دے سلسلے ݙسیسن کہ اے صحابہ کرام اتھاں کیویں آئے سئیں؟ بس ایہو کرن کہ بھئی تبلیغ کریندے ہن، 1400 سال توں پہلے دے ݙسیندے سن۔ جی۔ اساں ݙیکھو ساݙی نہ پیدائش دا، اساں ݙٹھا، پچھیا سے صرف۔ تے وݙیراں کول پچھدے، بابا، اے سئیں کیویں ہن؟ او اتھاں وی تبلیغ کیتے نی آتے، دین دی خاطر ہے۔ اساں ایہو ݙسیندے ہیں کہ 1400 سال توں پہلے سی۔ اے چار، جی، صحابہ کرام ہیں۔ جی، چار۔ انہاں دے کیا ناں تھی ڳئے؟ حضرت طیب علی سرکار، حضرت جواد، حضرت جوال، حضرت طاہر علی سرکار۔ اے چار صحابہ کرام۔ چار صحابہ۔ اے 1400 سال پرانے سی۔ نہیں، پچھوں ݙیکھو سی، ہݨ ساݙے کول چار ہن، چار دا پتہ تاں نہیں پیا سی۔ جی، جی، جی۔ جیڑھے ساݙے کول اساں خدمت گزار سے۔ تے کوئی کرامات اتھوں دے کوئی؟ جی بابا، مقامی تو ہوندے سی۔ اچھا، ان صحابہ کرام اتھاں کے لوگ کوئی منت منݨ آندے ہن یا اتھاں کے کرامات؟ ݙیکھو، لکھاں دنیا دی راہ کوں جیڑھے منیندے ہن، جی، جی۔ تاں آندے ہن۔ زیارت اتھاں کے کرݨ آندے ہن صحابہ کرام دے۔ اے وی دیہاتی ماحول ہے، کوئی قسمت والا آندے سی۔ صحیح۔ باقی تاں شہر دے لوگاں دے ریلی خوشی تے عوام وی آندے، پتہ وی دا حضور دے صحابی ہے۔ جی، کجھ ایسے، باقی اساں تاں مقامی سے بابا، تو خدمت گزار ہے۔ کتنا عرصے توں تساں اتھاں؟ اساں مقامی ہیں بابا۔ جی، اتھاں مقامی ساݙا بابا سے، میں ݙاݙا بابا چوتھی جا تے خادم ہے۔ اچھا، چوتھی جا تے تساں اتھاں خادم ہے۔ خدمت گزار۔ تے ایہو ہی ݙسیندن کہ اے آپ جیڑھا ہے اسلام دی تبلیغ کریندے ہوئے اتھاں کے۔ جی، جی۔ اے کو پچھے سے بابا، ݙیکھݨ مطلب کوڈی ماتھے۔ جی، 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 کیونکہ 14 سال پرانی سر، جی، جی، جی۔ حضرت صاحب، اے ݙسیسو، حضرت طاہر رضی اللہ تعالیٰ عنہ۔ اے سر، اے ݙسیسو کہ حضرت طاہر رضی اللہ تعالیٰ جنہیں نبی پاک صلی اللہ علیہ وسلم نال بے شک۔ اے 6 سال گزارے نے۔ 6 سال۔ اچھا، اے صحابہ کرام تھی ڳئے جناب حضرت جواد رضی اللہ تعالیٰ عنہ۔ 16 سال۔ انہیں نے نبی سئیں نال 16 سال۔ 16 سال، سبحان اللہ، گزارے نے، خدمت کیتی ہے۔ تے صحابہ کرام جناب اے ہن حضرت جواد رضی اللہ تعالیٰ عنہ۔ 21 سال۔ 21 سال۔ 21 سال نبی سئیں نال گزار تے گئے۔ جی، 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 سبحان اللہ۔ تے صحابہ کرام جناب حضرت طیب۔ طیب۔ حضرت طیب رضی اللہ تعالیٰ۔ 9 سال۔ 9 سال جنہیں نے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نال گزاری ہے۔ اے چار صحابہ کرام خوش قسمت ہے ایشیا دی دھرتی تے سئیں، اور ساݙے اے قلعہ ڈیراور، بالکل اتھاں سر ہی علاقے دی اور اے تحصیل یزمان، اے تحصیل یزمان the area ہے نا سئیں؟ ہاں، تحصیل یزمان بہاولپور the area ہے سئیں۔ تے بہاولپور دی دھرتی دے اُتے صحابہ کرام جنہیں نے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نال سئیں ݙٹھے اور زندگی گزاری ہے۔ جی۔ اچھا حضرت صاحب، اے ݙسیسو کہ اے اتنا قبر کوئی وݙیاں کیوں نہیں؟ کتنا فٹ دی قبر ہے؟ اے سودے حساب دی بندہ لمبی ݙسیندے، چھوٹی تاں ٻاہروں ہن۔ اچھا۔ جتھاں کہیں ملک وچ ویسو سائیں دی مزار لمبی ہوندے۔ اچھا۔ اللہ پتہ انہاں سائیں دے قد لمبے ہن، جا وے کو خود رکھ کے سی۔ اے شروع توں ہن سی، اے تاں آپ چھوٹے کیتے نے سائیں۔ صحیح ہے۔ اساں آپ چھوٹے کیتے نے سائیں، انہاں ݙو پلر آندے نے وچ۔ اچھا، ایکوں تساں مختصر کیتے یعنی؟ جی سائیں۔ اے پہلے یعنی ایکوں چھوٹا کیتے وے، پہلے وݙیاں ہن؟ وݙیاں ہن سائیں، کچا مزار ہن۔ اچھا، اے کچا مزار ہن، اے پہلے ٻہوں وݙیاں ہن۔ جی ہاں، چھوٹے آپ کیتے نے سائیں، ہݨ کیتے سائیں۔ اچھا، اے تقریباً چوکھا عرصہ پہلے انہاں کوں چھوٹا کیتے؟ ہاں، 12 سال ہے سائیں۔ اچھا، اچھا۔ 12 سال تھئے ہݨ چھوٹے کیتے نے سائیں۔ اچھا، اے کچیاں تاں ٻہوں ول، ٻہوں ایندا مطلب ہے کہ لمبائی اچ ہوسن؟ جی ہاں، چونا تے ککرا سائیں۔ اے چونا تے ککرا۔ جی ہاں، اے ہݨ بݨے سائیں۔ صحیح ہے، ول ایکوں تساں پختہ کیتے۔ جی ہاں، جی ہاں، جی ہاں۔ تے اے محکمہ اوقاف دے انڈر اچ ہن؟ نہ۔ اچھا۔ اے اتھوں مار صاحب کمیٹی سی۔ اچھا، اے کمیٹی اچ ہن۔ میں جی آسی۔ والے ماربل کے ٻاہر دا بندہ بھیجے سی۔ اچھا، اے جیڑھا ماربل لڳا کھڑے، اے ٻاہر دا بندہ ٻاہر دا بندہ سی۔ تے تے نال ہی کھڑے کو کریم بھائی صاحب۔ جی، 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 جی۔ اڳلے پاسے لکھیا ہوئے فرنٹ۔ حضرت صاحب، میں اے ݙٹھے کہ اتھوں ٻہوں دور دور توں بندے، یعنی کہ ان سیاوہ دے آندے۔ جیڑھا آندے تاں انہاں کوں پتہ ہے بھئی ختم پڑھݨے مسلمان لوگ۔ جی، جی، جی۔ آوݨا ہوندا۔ جی، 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 جی۔ ہݨ کیکوں روک سڳدے تے بھئی تاں نہیں تاں ہر بندہ آسی۔ سبحان اللہ سئیں، تساں خوش قسمت وے سئیں۔ تے صحابہ کرام دے مزارات تے خدمت گزار وے۔ بالکل۔ تاں جنہیں سئیں نبی سئیں کوں ݙٹھا ہوسی، سبحان اللہ۔ تاں اور اپݨی وی ایک خوش قسمتی ہے کہ آپاں اڄ ایں نیک ہستیاں کنے اڄ اساں سلامی واسطے آئے سے۔ اے وی ساݙی خوش قسمتی ہے جی۔ آمین۔